سلام دوستان عزیز، مخلصان گوشتین ملی. امروز ما اطراف برخی از رقابت‌های پهلوانان نامی مملکت که در تنتنه نوروز ناحیه دنقره سال 2010 صورت گرفته بود به شما معلومات بیشتری می‌دهیم. در این چاره‌بینی اکثر پهلوانان نامدار جمهوری شرکت داشتند. زورآزمایی‌ها بدون خواهش پهلوانان دایر شده بود، چون که در اینجا رعایت عنعنه‌های سنتی محدود گردیده واخوری‌ها طبق نظامنامه فدراسیون گوشتین ملی برگزار شدند. بیایید اولا بهترش به مهارت جمشید زردکوف توجه نماییم. باید یادآور شد که در مسابقات امروزه زیاده از 108 جفت و 216 پهلوان از نواحی مختلف در مسابقات امروزه هنرنمایی کرده ایستادند. اصولی که پهلوانی یک تکی کبود و کمربند سفید داشته زردکوف با صفتی بلند بود. مشق‌های تمرین‌های همه روزه او البته ثمره خوب به بار آورد. ما این لحظه مشاهده کردیم که اکنون پهلوانان دیگر رو می‌باید که نمونه عبرت باشند. امین جان خانم بعد همین مسابقه ناحیه دنقره فعالیت خود را در میدان‌های گوشتین ملی قطع نمود. در وزن گران میدانداری خوب نمود و مهارت بهتر هم نشان داد. او در مقابل حریفانش حکیم حکیموف و ابوبکر زائرов با آسانی دست بالا گردید. مس نیروسنجی با ابوبکر برایش بسیار با موفقانه خاتمه یافت که در این فرصت یک جهش خاص خود را هم منظور بینندگان گردانید. امین جان خانم برای مردم جمهوری تاجیکستان و به شبهه همه علاقمندان و دوستداران گوشتین ملی کسب می‌گویند و افتخار حضور و تشریف این پهلوانی شناخته مملکت امین جان خانم. محمد امین خانم کوشش میکند که آزادانه با تخت پشت خواباند. حکیم حکیموف رو ما به میدان برابری به میدان برآمدن خود امین جان خانم معرفی کردیم و سپس نفر دیگر بود اینجا اشتباه الکی و بعدی حریف خودی محمد امین خانم به میدان آمدن سبقت رو شروع کردن و پهلو به پهلوانی ناحیه حصار محمد امین خانم دوباره مرکز از ولایت سوخت جان محمد عبدالقیوم جان محمدов پهلو برگزاری میکند و تو آزمایی پهلوانان ببینید که خیلی باز سرعت سوس جریان دارد و الکی پهلو به احمد امین خانم است. عموما در این مسابقات اینجا یک پرتافتی خیلی ها مناسب، ولی انتظار میشویم داوران را که آنها به چی خلاصه می آیند. امین جان خانم از اینجا ببینید چی بحثانی. البته وزنی فرق این دو نفر شاید 70 کیلو باشد. از این لحاظ امین جان خانم با آسانی حریفش را به زمین هوا میدهد و غلبه نوبتی را کامیاب میگردد. البته این غلبه برای او خیلی هم با آسانی نبی محمد خورکشفین واقعا پهلوان مردمی و شناخته کشور است. همگان دوستش می‌دارند و از هر یک عمل گوشتینگیریش نسل آینده نیز عبرت می‌گیرد، چون که در نهادش خاکساری و فروتنی و اخلاق حمیده انسانی نهفته است. نبی محمد خورکشف به شبهه این پهلوانان را، این پهلوانی شناخته مملکت را همگان می‌دانند و به افتخارش نیز کف گفتند. برنده مسابقات قهرمانی جهان، برنده مدال نقره در مسابقات قهرمانی جهان در سال سپری گشت. اکنون این لحظه خیلی لایو و مناسب را نبی محمد خورکشف خوب استفاده کرد و در مسابقه های مختلف نیز او چنین اصول خوب استفاده میکند. در این دوام می‌سازد که به هنر پرویز صابروف نیز احسن خوند. موصوف با یک سبک و اسلوب به خود خاص سالیان دراز تمرین میکرد که در میدان نبرد عملهایش برای اکثر علاقمندان گوشتین ملی پسند بود. هرچند در میدان دنقره پرتافتش عیان نبود، اما تلاش اولینش را از نوارهای گلیم سیوم به آسانی دیدن ممکن است. حالا در اکران تلویزیون شما پرویز صابروف او ببینید اینجا یک اسلوب خیلی هم زیبا را مورد استفاده قرار میدهد و ببینیم بله اینجا خال محمد طالبوف رفری مرکز بهای حلال اعلان میکند. احسن پرویز
و نبی محمد که شما در حقیقت به فکرم البته این مسابقه است و شاید تغییرات دیگر هم به عمل بیان. اگر گپ سری مهارت بلند پهلوانان میان وزن رود، هنر اسرائیل نعمتوف را یادرس شدن با مورد است. او در مقابل فرقت نظریف با آسانی کامیاب شد. یگانه نفر محسوب می‌یابد که در سن تا 35 سالگی با پهلوانان رقم 1 جمهوری نیروسنجی ها را به مرحله نهایی برده است. اسرائیل و فرقت این دو پهلوانی که خیلی تجربه خوب دارند. اسرائیل نعمتوف با یک تکه کبود و فرقت نظریف با یک تکه سفید. این دو پهلوان علاقه در قوزمویی اول دست بالا شدند و طبق نظامنامه هر دو باز راه مبارزه را برای جایزه های اول افتخاری ادامه داده ایستادند. و محمد عبدالرحمنوف علاقه این چهره شناخته گشتین زودو و ملی را مردم خیلی خوب میدانند و اکنون نفرانی که پیروز هستند تا این لحظه کامیابند دست بالا گردیدند، حقوق اشتراک در این مسابقه را پیدا کردند. یعنی اون نفرانی که بیشتر اکنون این دفعه اسرائیل نعمتوف اسرائیل که واقعا این اصول را خوب استفاده کرد و فرقت را البته در اینجا خیلی عینی مدعا بود که فریب دهد و همینطور اصول سر کتف را ماهرانه استفاده کرد دست بالا گردید. اگر نفرانی که به گشتین ملی توجه خاصه داشته باشند، استعداد ناتکرار سید ولی گندشکوف را زود یادآور میشوند. ما نیز در نمایش امروزه ضرور دانستیم که پارچه را از سبقت گشتین دنغره که سید ولی گندشکوف مقابل فرهاد سفرعلیف رقابت کرده بود منظور شما نماییم. در میدان تنها دو جفت قوزمایی دارند، فرهاد سفرعلیف با گندشکوف و از نیمه راست میدان باز دو چهره که نواکت ما به شما معرفی کرده بودیم. فرهاد علاقه پهلو دارد و باز یک کوشش دیگر پهلو حلال و داورم باید که سیمراد دولتوف رو که قوزمایی رو باز دارد. بله همین طور نیز شد. فرهاد سفرعلیف با این اصول استفاده بردهش دو پهلو با حقداری میگردد. پهلو رو اولا در دقیقه دوم و بعدا باز در انجام دقیقه سوم صاحب گردید و همین طور دست بالا شد. مردم بسیار با مهارت با سرعت شیرعلی بازاروف در گشتین نوروز دنغره نیز بهای بلند میدادند. این پهلوان در دیدار اول با صفی الله احتموف به میدان برآمد. هرچند که صورت افزایی زیاد باشد هم ولی مطلب مخلصان جامعه عمل نپوشید. او با دو پهلو حریف را دچار شکست نمود. ورزشکارانی که در این مسابقه شرکت دارند باید از چنین قوزمایی این دو پهلوانی که در میدان هستند باید عبرت گیرند. پهلو داور با پهلوانی یک تک کبود داشته شیرعلی بازارو پهلو بهاگذاری میکند. در صورت تکرار یافتن چنین عمل قوزمایی البته باز داشته می شود و پیروزی و پهلوان یک تک کبود داشته نصیب میگردد. و صفی الله باشد اینجا کمی به سراسیمگی راه داد و حالا شیرعلی بازاروف با یاری تعجیلی طبی و گمانم نیاز دارد و بعد کمک طبی باز سبقت همانو ادامه می‌یابد. این دو چهره را کل مخلصان و تمامی علاقمندان گشتین سنتی کشور خیلی خوب میدانند. صفی الله و شیرعلی بازاروف رو. شیرعلی این دفعه نیست باز پهلو بهاگذاری میکند. وقت نیست اینجا هرچند که به انجام نرسیده است ولی از روی نظامنامه دو پهلو حلال است. برای رؤوف حکومتوف مرحله های اول نیز خیلی آسان و با موفقیت پشت سر شدند. در گلیم دیگر نبی محمد خورکشف نورالله نعمتوف را شکست داد که بعد این زمینه ادامه مبارزه با نفران قوی میدان به وجود آمد. اینجا همانو رؤوف حکومتوف پهلوانی که چندین سال در میدانهای گوناگون جهانی و کشور عزیزمان شرف تاجیکستان عزیز را بلند برداشته است و همچنین اینجا امین جان خانوف به میدان میبراید و البته بعدی اینجا البته بله احسن و حالا ببینیم خلاصه داور بله اینجا حلال است و همین طریق ما رؤوف حکومت را به غلبه نخستینش غلبه دومینش تبریک میکنیم. نبی محمد خورکشف عضو تیم ملی تاجیکستان در رشته گشتین سامبو
برنده مسابقات قهرمانی جهان در رشته سامبو، جایزه‌داری مدال برنجی و نقره در سال 2008 و 2009 و این لحظه و چنین حالت از جانب پهلوانی یکتکی سفید داشته حریفی او با وقوع پیوست، ولی اینجا بحثی داور روند را شاید به میان آورده باشد. اصول سری کیف رو خیلی و خیلی ماهرانه استفاده کرد و داور خال محمد طالبوف اشاره میکند که پرتافت حریف نبی محمد خورکشوف بعد امر داور بود یا بیرون از میدان است. این را ما حواله میکنیم به وجدان خودی داور نبی محمد خورکشوف و این پهلوانی که واقعا این استعدادی فوق‌العاده دارد. در گوشتین ملی اون ویژگی هایی که مثلا خاص در دیگر گوشتین ها از قبیل سامبو و جودو دارند مورد استفاده قرار گرفتنش قدر با مورد نیست، یعنی سری وقت با وقوع نمی‌پیوندد. یعنی امروز ما مشاهده کردیم واقعا میدان از دلیر است. هر دو اینا به نوبت گرفته نشد. همان آگاهی حریف رو میتواند که دست بالا گرداند و همین طور نبی الکی بعد یک اشاره آگاهی توانست که دست بالا گردد بدون البته امتیاز، بدون نتیجه دلخواهی مردم انتظار بودن از نبی که چهره اصیل است در گوشتین سامبو. پرویز با یک تک سفید، نبی محمد با یک تک کبود از کنار چپ میدان. احساسات زیاد هم مربیان پرویز و هم مربیان نبی محمد رو فرا گرفته است و هر دو پهلوان در حالت خیلی ناگوار قرار دارند، چون که اینها باری اول است بگمانند نه اکنون دقیقه اول است. پرویز بیشتر تلاش و کوشش میکند و نبی محمد باشد در جریان این بازی سراسیمه نیست، حریف را احترام میکند و سبقت امروزه برای هر دو اهمیت مخصوص دارد، چون که جایزه مسابقات امروزه نوروز 2010 شاه جایزه غالب من همین گروه دوم را انتظار است و این هر دو داوطلب خیلی ارزندن برای به دست آوردن جایزه افتخاری این مسابقات. بله دوستان ارجمند، اینجا پرویز ما تا اینکه به این مسابقات تشریف بیاریم چندین مراتبه در صحبت ها آیدی، یعنی دو نمود گوشتینی سامبو نور محمد خورکشوف دست پروری گوشتینی سامبو است، پرویز صابروف دست پروری گوشتینی جودوی تاجیکستان. هر دو هم استادان ورزشی درجه بین المللی. نور محمد خورکشوف برنده مدال نقره چمپیونات جهان، پرویز صابروف چمپیون بازی آسیای مرکزی در شهر دوشنبه و سال 2009 برنده مدال نقره چمپیونات آسیا آید به گوشتینی کورش می باشد. در حقیقت پرویز یگانه پهلوانی است که در چمپیونات جهان آید به گوشتین طرز جودو و اینجا پرتافت نور محمد خورکشوف و به نظامی در میدان است. یک کمی بله اینجا این پرتافت از طرف داوران یک پهلو به فکرم حساب کرده شد اینجا و همین طریق قوازمایی این دو پهلوان ادامه می‌یابد. بله قوازمایی ادامه می‌یابد. البته در چنین قوازمایی باید هر یک پهلوان و خصوص پهلوان نامدار با احتیاط باشند و اینجا باز نور محمد یک کوشش دیگر به خرج می‌دهد و خستگی پهلوانان به نظر می‌رسد. البته چند پیشتر اینجا ابراز نظر شد از طرف اختصاصمندان ساحه که شانسی پهلوانان ما برای اشتراک از مسابقات‌های جودو در جهان بهتر شده ایستاده، چون که بسیار اصول‌هایی که سابق در حرکت یکم از طرف پهلوانان توسط پای از گوشین جودو اجرا میشد، حالا این
мамнуъ шудааст ва баъди ва инҷо нурмуҳаммад хоркашов ҳамин тариқ дар ин давр даст боло мегардад. ҳарчанд ки сабт мувофиқи матлаб нест, вале гузашти замон қадру манзалати ин наворҳоро боз ҳам афзун менамояд. ки медонист ки рауфу наби муҳаммад хоркашев барои боқӣ мондан дар феҳриси беҳтаринҳо мубориза мебаранду ҳарду ҳам ба мақсад намерасанд. ин вохӯрӣ лаҳзаҳои ҳассоси зиёдро дорад ки инро танҳо мухлисони ашадии гӯштини суннатӣ ба осонӣ дарк мекунанд. тамошо мекунем. рауф бо яктаки сафед аст ва паҳлавони шинохтаи кишвар узви тими миллии ҷумҳурии тоҷикистон дар риштаи гӯштини самбо наби муҳаммад хоркашев бо яктаки кабуд. набие ки беш аз 90% мухлисони сершумори дар ин варзишгоҳ буда ҳунари фавқулодаи ӯро дастгирӣ мекунанд, истеъдодашро ва воқеан писанди тамоми мардуми ҷумҳурии тоҷикистон аст. абдусамад шамсуллоев ба қарор омад ки қуввозмои ин ду чеҳраи асири гӯштини миллӣ ва самбо дзюдои тоҷикистон дар болои сабза ҷараён гирад. воқеан ана акнун тантанаи ҷашни наврӯз аст. наврӯзе ки аҷдодони мо дар чунин болои сабза қувва меозмуданд ва воқеан ин шоистаи таҳсин аст. ҷоизаи ҷаҳонпаҳлавон Саид Муъмин Раҳимов аст ки ин мукофот автомашина буд ва ӯ ин автомашинро маблағи ин автомашинро ба кӯдакистон тӯҳфа кард ва инҷо албатта яккаме ҳаракат аз тарафи ҳарду паҳлавон буд, вале ягон усул то ин лаҳза аз тарафи ҳарду паҳлавон ҳам мавриди истифода қарор нагирифтааст. ва бале инҷо як кӯшиш аз тарафи наби муҳаммад, вале Рауф Ҳукуматов хеле ҳам хуб ин ҳаракати ӯро ҳис кард ва хост аксуламал истифода кунад. боз суҳбати доварон ва шояд наби муҳаммад яккаме лаҳат бардошта бошад ва инҷо сардовари мусобиқот боз миёни ин ду паҳлавон ва инҷо фикр мекунам сабқат анҷом ёфт ва бидуни муайян кардани ғолиби ин мусобиқот ҳамин тариқ ҳарду паҳлавон ҳам аз идома додани мусобиқот хориҷ гардиданд. инҷо албатта Рауф Ҳукуматов начандон ба ин хулосаи доварон розӣ аст. ниҳоят кор ба нуқтаи охирин расид. наби муҳаммад хоркашеву Рауф Ҳукуматов, Парвиз Собиров бо ҳамроҳии Аминҷонхонов, Нурулло Неъматов ва чандин нафарони шинохтаи гӯштини миллӣ ба марҳилаи асосии мусобиқа роҳ наёфтанд. дар даври ниҳоӣ Муҳаммад Мурод Абдураҳмонов ва Шералӣ Бозоров барои дарёфти шоҳ-ҷоиза андари майдони набард шуданд. ин паҳлавонон ки имрӯз дар майдон ҳунарнамоӣ доранд, албатта шумо Шералӣ Бозоровро мешиносед ва ӯ он паҳлавоне аст ки солҳои тӯлонӣ дар ҳайати дастаи мунтахаби мамлакат оид ба дзюдо ва иштирокчии бозиҳои 29 тобистонаи олимпӣ дар шаҳри Пекин мебошад. Шералӣ Бозоров инҷо баландӣ мекунад, то ягон усули рақибаш мавриди истифода қарор намегирад ва то ҷое мушоҳида мешавад ҳунарнамоии ҳарду ин ду паҳлавон низ ба мисли ҳунарнамоии наби муҳаммад хоркашев ва Рауф Ҳукуматов сурат гирифта истодааст ва тавре ки худи бинандаҳо шоҳид шудед, ҳардуи он паҳлавонон аз майдон хориҷ карда шуданд ва ҳардуи ин ду паҳлавоне ки алҳол сабқат карда истодаанд ба ишон зарур аст то амале ки
қабл аз ин мусобиқа қабл аз ин зурозмоӣ сурат гирифта буд онҳо низ такрор накунанд ва то ҷое маълум аст шумо чандин муҳорибаҳои озмоиҳои бозорро мавриди шарқ қарор додаед ва алҳол тибқи баҳогузории доварон ғолиби мусобиқоти наврӯз 2010 муҳаммад абдураҳмонов гардиданд. این بود لحظه های جالب و خاطرمان 10 سال پیش گشتین سنتی ما که از مسابقه نوروز ناحیه دنقره فشرده آن را منظور شما نمودیم. با دریافت نوارهای دیگر تاریخی نشر بعدی برنامه را باز هفته دیگر در همین وقت و ساعت منظور شما خواهیم کرد. و شما اهل ایجاد سعادت و سرفرازی را همیشه تمنا دارند.